ولا ليال ما أنت وح كوا بشي ذي الحجة كم إذا هيد بلاها حرمة له بشاس أو ما أنت مال أنت سيدات لو دريري دونو حجكي أركان الإسلام كم إذا وحين برارو تشيل هاي مركا وحيابا هاي نالا قدبن أيامها قالقا أين كود أحجرنا وهذه يتارين وقتها وقفك كتشرو فضل قبضان لا يسكو برارو تيا وحا كفا إذا قفك إنو كفا إذا يستو أيامها هاي يقا فضل قوضا يعمل كالاستماء يفضل قيسا يا وحيابا هلا قو عمير أيو صدح لا الرماد أيه المدبوح بوحكا وران إن شاء الله طبعا كان مع المود كبيراب أيه ما أنت فضل جا إليهين كسر رين نصوص تي الدليل لذا وحكوكا إنه الهي كل عرفت سبحانه وتعالى والفجر وليال عشر إلهي بوح كل عرفت واجه بريء يها بين طبنا ركع علماء التفسير كسيدة وبدينه وحوي كما يقول ابن كثير وطبنك أهر يا بشا عرفاين ونقانة الحجة الله إلى وديتها بين ذي الشيء هذين كيا ما لنت مك الهران وهذا الصلاة علماء القيب كم يدينا هبين مر هذي الشيء هبين هذا طبنك أضم بيا رمضان بكفسره waxaa labaad oo fadligooda kamid ah ayaamahan quraanku si gaar ah u calaamadiyo wuxuu ilaahay u bixiyay alayaamul macluumaat maalmaha la yaqaano khayrka iyo wanaagga iyo dadaalka lagu yaqaano sidaana waxa sheegaysa aayada 82 ee kamida suuratul hajj wayadhkuru ismallahi fi ayyamin macluumaat ala ma razaqahum min bahimati al-an'am dadka cibaadaysanaya ayaamahaas xajka amalka soo gudanaya maalmo la yaqaano ay ilaahay xusaya oo magaca ilaahay ay ku gowracayaan xoolaha ilaahay ugu dhawaan lahaayeen waxa saddexaad oo fadligooda kamid ah nabi maxamed kaleeyhi salaatu wasalaam waxa uga marqaati kacayn yihiin maalmahan maalmaha ugu fadli badan ba ayaamaha duunyada la maray حديث صحيحة وجابر بن عبد الله ورينا يو وحر رسولك كل صلى الله عليه وسلم فضل أيام الدنيا أيام العشر أيامها أما معلمها الدنيا ذا وحو فضل بدن طبعا كم معلمات أهر رأي بشاد الحجة لا يرادو يعني عشرة ذي الحجة أي كفص راوغو قيل ولا مثلهن في سبيل الله مركا رسولك وحل ويديي oo qofka jihaadka ku jira ee hawsha adag qabanayana amalkiisu miyaanu ka fadli badnayn kamaalmaha la qabanayo nabigu waxa uu ku jawaabay calayhi salaatu wasalaam walaa mithluhunna fi sabiilillaahi illaa rajulun aqara afara wajhahu bitturaab amal kamaalmaha la qabanayaa ka fadli badan xataa jihaadka qof ku tagoon ka soo kala hariba booyaane ama ku shahiiday taasaa ka fadli badan karaa waxaa afraad oo ayaamaha fadligooda kamida yawm arafa ku jira yawm arafa maliki arafa ee ducada adoonu ducaysto ugu fadli badnaa la ducaysanay maalinka yawm alhajj alakbar maliki hajka weyn ayaa culimada qaarkood ay ku fasireen waa maliki dhunubta la dhaafay naarahana ilaahay adoomaha uu ka xoreynayay malaa'igtana ugu faanaya muuminiinta halka ay isugu soo baxay maalinkaasa kaligiiba ugu filanba fadli arinta shanaad ee maalmaha fadligooda sheegaysa waxa weeye anna fiha yawma nahr maalinka ciida isna ku jira oo rasuulku wuxuu yiri sallallahu alayhi wasallam af a'dhamu layami inda allahi yawmu nahr thumma yawmu alqar maalmaha ilaahay agtiisa waxa u fadli badan ama u weyn maalinka xoolaha la gowracay ciida waxaa ku xiga maalinka 12aad magacyay leeyihiin maalmaha camalka xajka la gudanaya maalinka 8aad waa yawmu tarwiya la yiraahdo maalinkii biyaha loo dhaansanayo xajka
يا يوم عرفة سقالك يا يوم النحر أو يوم الحج الأكبر مالك حج كوين عملك حج كفرا بدن لقودنا يا عيدة يوم القر يا مالك إلا النجاني وكوبية طبنا ساو نبي قوم مقعد بحية عليه الصلاة والسلام يوم النفر الأول يا مالك هر الله قديم كلا يا حج يوم النفر الثاني يا مالك إلا بعد سوق أنا حج كلا قد دريرة يي وصدحية طبنا مالك كان فضل جيس وح كم إذا اجتماع أمهات العبادة فيها عبادوينك أيا كل ما يواوينا ابن حجر رحمه الله مركو شرح يوحى في كتابه فتح الباري بخاري وكو شرح يوحى الله والذي يظهر أن سبب في امتياز عشر ذي الحجة وحقو سبب إن فضل قن أياشان ويشو مالمهن أياشان فضل إن تالك وحا كل ما عبادوين واوين الصلاة والصيام والصدقة والحج صلاة دي باكو جرتا سينو اكسونا الميلا باكا مغنين صوم باكو جروا مالمهن سينو شاقي دونا وحيابا في عام حكمي دا صوم كودا صدقة دي وضحية دي باللقل ايا هدي دي باللقل ايا وحيابا هسا سنية واجي بنقون ايا حج كي نو كجرا مركا اركان اسلام كي واوينا انتو دي بدا باكو جرا بولايا ولا يتأتى ذلك في غيري أيامها كلمة كل ما ننتاس وحل بعض النبي وحسي عليه الصلاة والسلام سده ربا ينصر شيئنا عملك أيامها لقبنية إنه يعملك أفضل بضل ما من أيام العمل الصالح فيها أحب إلى الله من هذه الأيام عمل لقبته أو كفضل بضل عملك ما لمها لقبته مجرب النبي عليه الصلاة والسلام وحل انتاسي الراعة محاسن الله اللي قد ذالية دين قرن ما المهني عمل كود بين فضل بدين لقبنيا محاوسيها بونا ان كنت ذلك دونا ايامها دخدودا وحين كنت ذلكنا كو عده الى هو سخر ادا ومناسك الحج والعمره ان حجك يا عمره دي عدي تكتسي وناكسن او غتان يغو او ان ايامها انا فضلغودو ان فرصه اسك لوبينين نبينا عليه الصلاه والسلام فضل حجك يا عمره دين بدن بو كور العمرة إلى العمرة كفارة لما بينهما والحج المبرور ليس له جزاء إلا الجنة لا وضع عمرين تكرح يسيل هيدا بقول عفاب النبي حاجك أدونك وقصة مفلينا أبا المرين كلام لها أن شرنا ذاهين وحسن الله يا مهن إنه قفك الصومة الصوم وكقاته إلى حديث القدس إلى هاي وحو إنه أبو شريع قفك الصومة يا هيرك إيا فضل قولي كل عمل ابن آدم له إلا الصوم فإنه لي وأنا أجزي به قفك عملك والصمين يودان السجع السكلة صوم كمويا صوم كأرالة أنا كأبال مريني يا إلهي سبحانه وتعالى مرك صوم كاستد سنين أو النقنية فرض كين أو النقنية نبينا عليه الصلاة والسلام سجارة وحوجسي هذلي مالك عرف الله صوبه قفكي دجان كيسي شو عند حاتج هوش كشرة هين مرك أوحى النبي عليه الصلاة والسلام حديث كمسلم قص الناس يوم يوم عرفة أحتسب على الله أن يكفر السنة التي قبله والسنة والتي بعده إلهي وحنك قد سوغيا ونأجرك قد دونا يا صومك ما لنت عرفا إنه يقرر فدنبي سنة كي هراء دنبي قد عاي يا كصوص عضبا كصوص عضا إنت بدن عبادو إنك كما بدن إلا الشيخو هل كانوا بينكو أركينا على إلا ما لنكا صومته إلهي وحنك قرر فدنبي سنة هراء قد عاي يا سنة كصوص عضا سلاس كعدة رسولك صلى الله عليه وسلم صلاة دي بأيادنا أدونك وكد دار ياسيبة شمع إيا مسجد كينو كنت كذا أيامها وما يزال عبدي يتقرب إلي بالنوافل حتى أحبه فرلس كدا يفرل قفك ويلا لي وحفظا يسنها نو كد دار يا مركز تو سنها بضيو أدونك إلهي بوسي دوانا يسلا حديث القصي كسو غل وحين بدينا إن أيامها التكبير والتحميد والتهليل والذكر ذكر جاكلة دو سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر وقف والبوس أهلنا يينا نحسك إلهي بضين وموك لقاذ النبي عليه الصلاة والسلام عمل الله ما المها لقبنا ذكر قنا كوب كيهي سيدا فعل أهان كفا سيران أصحاب رسولك صلى الله عليه وسلم عبد الله بن عمر سيدا بخاري كسوغن يا أبي هريرة
وحين يخرجان إلى السوق في أيام العشر يكبران ويكبر الناس بتكبيرها لتكبيرهما سوق يبيح جيران أبي هريرة عبد الله بن عمر مركا الله أكبر بوضعي عيد كهر يكذب ضدكنا مركا سيلا آخر أيام كل كاسا سوق هل كان إنك بوق وكبذية يقوحة وكلية هاي بوق يجيب يوحي نوعا تكبير تاسا كور وكعي شرت السوق وأصحاب تأييه ضدك مسلمين تهل كاتشوغا إلهي وينين شرين سبحانه وتعالى يقو هوله هذا وتاضره سيدو كلا عبد الله بن عمر ورقان كالنبيغ آذو إيغان شرين سنهيس مركا أمينة شوغو آدو أخري شرين إلى من أوردن أي صبح ذا يدنا تكبيرته وجوحة تكبيرته لما غيت لي وحنا يبدنا شرت عذو اللي بقار كذا يعني سق تكبير شرت وحياة صنها وحكم إذا الصدق وح بحنت أيامها فرحته الله بحيوح إلهي بوحري يا أيها الذين آمنوا أنفقوا مما رزقناك من قبل أن يأتي يوم لا بيع فيه ولا خلة ولا شفاعة والكافرون هم الظالمون وحبحي أبو الهيدين تانو قيامه إيمان ذلك قيامه مركو إيمادنا قفكو فرصده ما هيستو باع مشتري إيا صاحب وحسية إيا وحبحي طورا عملك وحرمي وآبا المريد مركا أيامها وحبحين كرتان وحبحي أبو الهيدين سبحانه وتعالى وحالا بحين أيانا وحاوصي فضل البضان حوالها لقو قال إيا بيت الله الحرام إيا حرامك لقو قال إيا هديو يهي هديو واجبك ها إيا هديو يهي كيسونها حالا بضاها وحي نوكسون هاي النبي محمد عليه الصلاة والسلام بقول قيلة أيو قلي سنتك وسوحك حجة الوداع بقول قيلة هذا بضن ويا إنك دين ربضن انتي بضني دي سيقا قعنتي سشريف كاكو قورعي علي بن أبي طالب نوري صدن كي سوهرين أولي بي رسولك صلى الله عليه وسلم قفك أوادو لي حتى يسيقو هالكن شوقو قدران كريا سحرم كالله قلو وحكا لو سنة أضحيانا وقفكو مركو هالكا تشوغو وحوقالا يوا هدي غير كيس مركو وتشوغو مالك عيد يصدح لما الموضة كدن بايا حولو وقالا يانا تسمى أضحية أضحية اللي دا سكو شروضان اللي ونفكو أضحية دا قلن بهدي غانا قليا نبقو عليه الصلاة والسلام أضحية دانا وسمين شري ونفكو وقو رعي يكا بضنبا سيدا مركا كسوغا البخاري مسلم نبي عليه الصلاة والسلام ضحى بكبشين أملحين أقرنين وحقوا رعي لبنف أما لبون أو شلشلس وقيس له سألت قرانا يدي أرقو أما ورانكو قرتي قيسية شوامركو دور تريا أما مدد شوغي مركا ذبحهما بيدي وسمى وكبر كعانتي سوكو رعي نبي عليه الصلاة والسلام انتو لقطة كساري قربك وقعانتي سوكو قبت يوميديك تنكو رعي والكاسو بسم الله الله أكبر كوجور على رسول صلى الله عليه وسلم حديث كلنا وحى وكور قفك بني آدم كي مال انت عيد مسنا يا عمل كفض للبدن من إهراق الدم ليه قضاديو نفح لها وجور عام حلا وجور عدي كضاديو ليه قضادينا يا أفضل للبدن مال مها مالك عيد يصدح لما البودة كذن بيا ليه قنت أنا رولك كود عنبا إلهي أكتي سمال بكون عيا الله قرشه سبحانه وتعالى جريد ويه حج كان امر كنا بكور رمي عليه الصلاه والسلام حول افضل الحج العج والثج حج كوحا وفضل بدن كوقف كتلبيه يذكر قاد واخر يكر قاض ليق بدن او قبه او حوله بدن او غورعه اسلام كنا هذه جير و خو ددال ايامها ان بلشده باهاني اي درغان او لا ودا فرحه او لا اسلا جان قاده فرحه عيد اي ايامها كخيران عيدنا أهل الإسلام تذكر مسلمين تي لبدا عيد بإليه هيرو وحيابها كفر حيان صدقة واجب كي تصنها أبا كم إذا سيدا دراد يد با لتشيدي أضحية هي زكاة فدر قال لبدا عيد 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 الفدر نوح كتب ما هي زكاة الفدر والله لا لا كفر حسين فرض كل سوقت ساكين تنا لا فرحي عيدا حج كي مركي نقول نينا وحلق لها يا أضحية دي ويدنا هيلبكي iyo wixii dadka ka farxinaya la gowracay marka qofki ilaahay u sahlay waad qala u haya wa sunna aad u adag waajib ma sikad fidrigu waa waajib laakiin udhiyadu waa sunna muakkada marka waxyaabaha lixda ayaa qofki uu ku dadaali doona ayaabaha iyo guud ahaan ba amalki khayrka nafti xiriirki nafti seenu wanaajiyo xiriirki ilaahay u la lahaa wanaajiyo
xiriirku ummadiisa la lahaa wanaaji haday yihiin ehel iyo haday yihiin jaar iyo haday yihiin cidowada joogaanba marka waxyaabaha ayaamahan aynu uga faa'iideysanayna kuwaasaa ka mid a si aynu uga macaashno maalmahan aynu u mahadinno marka ilaahay agtiisa camalka laynoo miisaamayo allahuma arina alxaqa xaqan warzuqna itibaaca warina albaaila baaila warzuqna ijtinaaba اللهم وفقنا لما تحبه وترضاه من الأقبال من الأقوال والأفعال والآراء ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب اللهم انصر الإسلام والمسلمين اللهم انصر المستضعفين والمجاهدين في سبيلك في كل مكان يا أرحم الراحمين وآخر دعوانا بشارو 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 هذه سفر لو قل جري برشد القرآنك حتى وحد كبرا نيسا قرآنك إيو علوم تشريع عضا adigo oo jooga gurigaaga iyo goobtaada shaqo dugsiga online-ka ee barashada qur-aanka kariimka iyo shareecada islaamka duruusta uu sida taxanaha u dhigo waxaa ka mid ah barashada qur-aanka kariimka ah iyo higaada culumta shareecada islaamka tarbiyada awlaada iyo luqadda carabiga haddaba isqorista waa ay socotaa hadan horowga wixii faahfaahina kala xidhiid nambarada shaashadda kaaga muuqda hamoogaaniga dugsiga online-ka ee barashada qur-aanka kariimka iyo culumta shareecada ee daaru hijra